Donc, on a vu dans la vidéo précédente la méthode utilisée pour calculer ce qu'on appelle la volumétrie. Donc aujourd'hui, Monsieur Saïd, il va vous faire un exemple de calcul sur le tableau. Donc, Monsieur Saïd, à vous la parole. Merci Monsieur Hamza. Donc dans cette séance, on a essayé pour faire la volumétrie de ce projet. Il consiste d'un projet de mur de clôture. Donc on a essayé pour faire la volumétrie de ce projet. Ce projet consiste de travaux de terrassement et après le béton de propreté, après le béton armé pour les semelles. Il s'agit d'une semelle filante. On a ici un mur donc par les briques. Et ici, diapron ou bien chaperon. Donc, ce projet va sur 500 mètres de longueur. Donc, premièrement, on va commencer par terrassement. Donc, pour le numéro de référence journal 1, terrassement. Et après, pour exécuter le terrassement, là, on doit travailler sur 4 étapes. Premièrement, le décapage, déblai, le remblai et le terre évacué. Donc je mets ici 1, 1 et je commence par le décapage. Le décapage, ça veut dire le nettoyage de terrain. Donc le décapage sera par mètre carré. Donc comme unité journante mètre carré, la tâche récapitulative c'est le terrassement et la sous-tâche c'est le décapage, le déblai, remblai, terre évacuée. Alors, décapage mètre carré, le nombre sera 1 et les dimensions sera ici on a 60 centimes, donc 0,6 comme largeur et comme longueur on a 500 mètres. Et je dois faire la multiplication, donc 1 le nombre fois 500 fois 0,6 pour avoir la quantité totale. Après, je dois calculer le déblai, donc je mets ici 1, 2, 1, 2, le débit. Le débit, ça veut dire l'excavation du fruit. Donc, l'unité ne sera pas le cube. Toujours, on doit calculer le déblai, le remblai par le mètre cube. Le nombre sera 1 et les dimensions, on a ici comme largeur 60, 0,6. Comme hauteur, on prend le niveau de TN, donc ici plus ou moins 0,0 et on monte ici moins 1,2. Normalement, dans le cas de Marrakech Bengrid, toujours on doit excaver 1,20 pour obtenir le bon sol. Les variables suivant la zone. مثلا الناس ديال الحسيمه ولا يكونوا كيحفروا متر 60 ولا متر 80 pour avoir le bon sol. لو كان تاع الراش كنحفروا متر 20 متر 30 دونك suivant la nature du sol. شكون اللي يقدر يحسب لي لا هوتور اكزاكت هو لابراتوار اللي يقدر يدير لي سيسي وابخي يعطينا لا هوتور ا اكسكافي pour avoir le bon sol. غير نورمالمون هاد لي بروجي صغار ما تيكونش عندنا لابراتوار دونك كنخليو لينيسياتيف البيولوجي و لي كونترابرونور تيكون لو كونتور دو ترافو بيان لو تكنيسيان جيني سيفيل هو اللي كيشوف التيران. بطبيعة الحال كاين دي تكنيك باش نعرف هذاك واش بون سول ولا با بون سول وني هادشي غتقراو نتوما في الموديل ديال ديسير لابراتوار مع سي حمزه ولا غيخدم معاكم لي ديسير اللي غديروا باش تشوفوا التيران واش بون سول ولا با بون سول. الوغ ملي كنرجعوا قلنا لونغور هو 500 لا هوتور هو عندنا متر و20 ولكن حنا ديجا درنا الديكاباج غناخدو نورمالمون خصني نقلب سي بي اس باش نعرف لا هوتور تاع الديكاباج نورمالمون تيكون ما بين 15 حتى ل 20 سنتيم. حنا نخدمو على 20 دونك متر و20 ناقص 20 تاع الديكاباج هي متر دونك كنديرو لنا 1 متر. غنديرو 1 متر ونديرو لا ملتيبليكاسيون 1 في 500 6 في 1 ونحطوها من بعد غندير الكالكول. نجيو نحسبو لو رومبلي. دونك إلا شفتو معايا
لو غومبلي يكون عندنا في لا زون هذه نسميوها زون 1 وعندنا منها جوج كاينه هنا ويكون في لا زون هذه زون بي دونك يكون تيكون دونك يكون عندنا الغومبلي ا ويكون عندنا الغومبلي بي. إذا مشينا للغومبلي ا دونك نورمالمون الغومبلي هو غيتحسب بار متر كيب ناخذ الله اكبر. دونك لو نورمال غيكون عندنا هنا جوج لان ا منها جوج و بي حتى هي منها جوج. من بعد لي ديمونسيون دونك هنا عندنا 60 هنا عندنا 40 60 ناقص 40 غتبقى عندنا 20 ديفيزي بار 2 غتبقى عندنا 10 هنا 10 وهنا 10 دونك لا لارجور هو 10 0.1 بور ا. من بعد يكون عندنا لا هوتور عندنا هو 30 ديجا كاين 0.3 هنا عندنا لونغور 500 لا هوتور هنا 0.3. نمشيو للبي. البي عندنا 40 ناقص 20 هي 20 ديفيزي على جوج تكون هنا 10 وهنا 10 دونك هنا عندنا 10 ناقص 10 هي 20 يعني لا لارجور هو 0.20 هنا 500 هنا لا هوتور هو 120 ناقص 40 هي 80 دونك 0.8. بيان سور غنديرو جوج 500 0.1 0.3 غنحطوها في البارسيال جوج 500 0.2 0.8 نحطوها في البارسيال نديرو لا سوم ونحطوها هنا اللي هي قدام الغومبلي اللي هو التوتال. دونك كملنا التيغاسمون دابا كيبقى لي التيغاسمون غير تيغ ايفاكيي pour bien expliquer qu'est-ce qu'on veut dire terre évacuée. شوفوا معايا هذا ليكزامبل هذا عندنا لو تي ان هو هذا جا لونتربرونور دار ليكسكافاسيون ها هو دونك بريميرمون خاصو يدير ديكاباج قلنا هو التيغ ديال تاع النتواياج ديكاباج دونك هذا خاصو يمشي لتحت ديريكتومون ما فيه لا غومبلي لا والو. من بعد عاد كندير ديبلي غنحط داكشي اللي بغيت نحط مثلا السميله ولا شي حاجه غادي ندير هنا. من بعد خصني نرجع لو غومبلي الى وافق بيان سور لابراتوار غادي يبقى ليا واحد شويه شيط هذا هو اللي خصني ندير ليه تيغ ايفاكي نجيب لي كاميون ونديرو ليكسكافاسيون ديال هذا التيران هذا ان شاء الله غادي نقراو في الموديل بروشين comment calculer le nombre de camions هكا باش نديرو ليكسكافاسيون ديال لي فو. غادي نرجعو للمثال ديالنا دونك نتيغ ايفاكي هذا سي فاسيل. الفورميل ديالو هو انا غنمسح un exemple ici باش نعطيكم الفورميل comment calculer terre évacuée. donc الفورميل هي هذه كنديرو الديكاباج ملتيبلي فوا ليبيسور ديالو في هاد الحالة عندنا هو 0.2 وغنزيدو ليه ديبلي هادشي كامل ناقص لو غومبلي مابقاش نمشي ندير هنا هاد ليسباس هذا هو اللي غادي يعطينا تيغ ايفاكي. دونك هو لا كونتيتي ديال الديكاباج حيت هي بمتر كاري جو دوا لو ملتيبلي بار سون ايبيسور اللي هو 0.2 بليس لو ديبلي هذا يكون صغار بار متر كيب. هادشي غندير لا سوم وغادي نقص منه لو غومبلي غيعطينا تيغ